اے درگت ءَ مئے وش نیوز ءِ نمائندہ مئے گوما ہمراہداری کنگ ءَ ہما رانی۔ جی ہما رانی، چی تفصیلاتاں؟ او جی بالکل، محرم الحرام ءِ نوک جو استی 18 جولائی ءَ در آیگ ءِ گمان انت۔ عاشورہ ءَ 28 جولائی ءَ بیگ ءِ متوقع۔ اے درگت ءَ کراچی ءَ محرم الحرام ءِ سیکورٹی انتظامات، جلوس اور جلوس گوزوکیں جاہاں انی واسطہ اہم اجلاس کنگ بوتا۔ اے اجلاس جو استی ڈی I جی ٹریفک پولیس ءِ زیر صدارت ءَ بیتا اور اے اجلاس ٹریفک پولیسانی آفس ءَ ہم بیتا۔ اجلاس ءَ گوشگ بیتگ کہ جلوس اور جلوس جاہانی سرا ہرچ جلوس ءِ ٹیم ءَ ہرچ گاڑی اوشتگ بیتی، آ گاڑی چست کنگ بیتی۔ اجلاس ءَ ڈی I جی ٹریفک پولیس ءَ محرم الحرام ءِ بابت ءَ بازیں کڈنی داتگ اور اے ہم گوشتگ کہ محرم الحرام ءِ جلوس ءِ واسطہ بازیں جو استی سیکورٹی اقدامات زورگ بیتی اور ترندیں سیکورٹی اقدامات زورگ بیتی تاکہ جو محرم الحرام ءَ جلوس کشنتی آیانا تکلیف مہ بی۔ اجلاس ءَ محرم الحرام ءِ بارے ہم گوشگ بیتگ کہ سیکورٹی اور دگہ امورانی متعلق ہم تفصیلاتی جائزہ زورگ بیتی۔ ڈی I جی ٹریفک ءَ کڈنی داتگ کہ جلوس ءِ راؤٹس ءَ گوزوکیں ہرچ گاڑی وغیرہ اشاں لیفٹ کنگ، یک رندے ما پدا گوشاں کہ اے بابت ءَ سیکورٹیانی سک سے سک انتظامات کنگ بیتی۔ ترجمان ٹریفک پولیس ءِ گوشگی کہ بازیں کڈنی دئیگ بیتا محرم الحرام ءِ بابت ءَ اور اے ہم گوشگ بیتا کہ اے دراہیں کڈنیانی سرا اقدامات ہم کنگ بیتی اور اشانی سرا عمل ہم بکناں۔ مہلوک ءَ را اے ہم گوشتگی کہ مئے دراہیں جو کڈنیانی سرا عمل بکنیں۔ جی۔ جی، باز باز منت وار آں ہما رانی۔